گوستگیں روچ ءَ صوبائی وزیر ءِ مذاکرات ءِ بے سوب بوگ ءَ پد گوادر پولیس ءَ حق دو تحریک ءِ کارندہ دزگیر کتگ اَنت ءُ آہانی کیمپ ءِ سرا شیلنگ ءُ آر سی گیس جتگ۔ چریشی ءَ پد مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ ہزارانی حساب ءَ مہلوک دگانی سر در اتکگ ءُ زہرشانی کنگ ءَ اَنت۔ زہرشانی ءَ زالبولانی ہم مزنیں کچے ہوار اِنت۔ ما وتی حقاں گریں، ما وتی حقاں گریں، وتی حقاں گریں، وتی حقاں گریں۔ مرچی سردار اختر مینگل اسلام آباد انچو گلیں، انچو گلیں، بلے کمو ناراضیں۔ پاک فوج ءِ آرمی چیف حافظ صاحب اتکا، آئی را گوشی، میں نے آپ کو بتایا تھا، ہمیں دو بلوچوں کے لاش چاہیے، آپ دستا چست کرے، لوگ ءَ رئے۔ جب تک واجہ ہمارے دست ءَ نہ ہے، شما لوگ ءَ رئے۔ جب تک واجہ ہمارے دست ءَ نہ ہے، لوگ ءَ رئے۔ سربندر ءِ مات ءُ گوار در اتکا، کوسٹل ہائی وے بلاک کتا۔ پسنی ءِ غیرت مندیں مات ءُ گوار در اتکا، زیرو پوائنٹ بلاک کتا۔ اورماڑہ ءِ مات ءُ گوار در آیگ ءَ یاں۔ مرچی کوسٹل ہائی وے بلاک، مرچی گوادر بلاک۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ داں وہدے کہ مئے جائزیں لوٹ منگ نہ باں، ما ہچ وڑ ءَ وتی ننداک ءَ ہلاس نہ کنیں، دزگیری ءَ مئے کارندہ پد کنز نہ باں، ما وتی حق ءَ گریں۔ آرمی منا را چیا جاں؟ چیا منا جاں؟ مئے کارکنا جاں، مئے قائدینا جیل کا، مئے اسٹیبلشمنٹ مردما۔ گڑا مارا چیا جاں؟ مئے کارکنا چیا با؟ مئے دھرنا سر فوج کشی چیا کا؟ اسٹیبلشمنٹ مردم ہما مرچی گوادر مات ءُ گوار جتگ اَنت، مرچی کوئٹہ اسلام آباد پاد ہنی اَنت۔ مولانا ہدایت الرحمان ءَ گوادر ءَ زہرشانی ءِ مچی نیام ءَ گوں ترندیں لبزاں گوشتگ کہ ہمے گوشگ بیت کہ ما اسٹیبلشمنٹ ءِ مردم آں، اسٹیبلشمنٹ ءِ مردم ہمایاں کہ کوئٹہ ءُ اسلام آباد ءَ نشتگ اَنت ءُ ما چہ دزگیری ءَ نہ ترسیں۔ کنڈ ملیر ءِ دمگ ءَ فورسز ءَ تربت، اورماڑہ، گوادر ءُ پسنی ءَ روکیں مسافر بس داشتگ اَنت۔ سدانی حساب ءَ مسافر گاڑی جمع اَنت ءُ روڈ بند بوگ ءِ سبب ءَ مسافر پریشان اَنت۔ مسافرانی چک ءُ زالبول ہم مزنیں کچے ءَ ہوار اَنت۔ بلوچستان ءَ سرچ آپریشن ءُ بمب تراک ءِ سبب ءَ کیپٹن ءَ ہوار شش مردم بیران، 24 مردم ٹپی بوتگ اَنت۔ کوئٹہ ءَ سئے جتائیں تراکانی سبب ءَ سئے زالبول ءَ ہوار چار مردم ٹپی بوتگ۔ دومی تراک ءَ پنچ ٹپی بوتگ اَنت۔ خضدار ءَ پولیس ءِ وین ءِ سرا ارش کنگ بوتگ۔ تربت ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءَ فوجی کیپٹن ءَ ہوار پنچ فوجی کارندہانی شہادت دلپدردیں گپے۔ ناشرکار انصاف ءِ کٹر ءَ آرگ بہ باں، ناشرکارانی پروش دئیگ ءَ ہمک وڑیں گامگیج زورگ ءَ تیار ایں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ بمب تراک، سیکورٹی کارندہانی شہادت بژنی گپے۔ درستیں ضلعانی سیکورٹی ترند کنگ ءُ ناشرکارانی ہلاف ءَ ترندیں گامگیج زورگ بہ بیت۔ ایمنی ءِ دشمن ءَ ہچ وڑیں رعایت دئیگ نہ بیت۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ بمب تراکانی سبب ءَ سیکورٹی ترند کنگ بوتگ۔ کوئٹہ شہر ءِ حساسیں دمگ ءَ سیکورٹی ءِ واستہ گیش کارندہ تعینات کنگ بوتگ اَنت۔ صوبہ ءِ دگہ دمگاں پولیس، ایف سی ءُ اے دگہ سیکورٹی کارندہانی گشت گیش کنگ بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ ناشرکار چہ افغانستان ءَ دوبر یکجاہ بوگ ءُ واتر پیداک اَنت۔ بلوچستان ءَ ناشرکاری ءِ جتائیں ویل پیش اتکگ ءُ انٹیلیجنس ایجنسی ناشرکارانی ہلاپ ءَ کاروائی کنگ ءَ اِنت۔ ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ اِنت۔ حق دو تحریک بلوچستان ءِ راہشونانی دزگیری ءِ ہلاف ءَ گوادر، اورماڑہ، پسنی ءُ اے دگہ دمگاں دربندی ہڑتال، حق دو تحریک ءِ کارندہانی سہب ءِ سرا دکان بند کنائینتگ اَنت۔ حق دو تحریک ءِ نیمگ ءَ پسنی ءُ اورماڑہ ءُ زیرو پوائنٹ بند کنگ بوتگ اَنت۔ دومی نیمگ ءَ گوادر ءِ گوادر ءَ ڈی I جی کارگس ءِ دیما زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکانی سرا شیلنگ کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءُ آئی ءِ اتحادی سرکار ءَ مارا ہچ وڑیں سیادی نیست۔ مئے اتحاد ءَ گوں پی ڈی ایم ءَ 26 نکاتانی سرا بوتگ ءُ انگت ءَ است۔ ریکوڈک بلوچستان ءِ قومی ملکیت ایں۔ ریکوڈک ءِ بابت ءَ قانون سازی 1973 ءِ آئین ءِ ہلاف ورزی۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گوریچانی دمگ ءَ موسم سک سارت ایں۔ مسلم باغ ءُ قلعہ عبداللہ ءُ اے دگہ دمگ ءَ کمیں ہورگواری ءُ زیارت ءِ کوہاں برف گواری بوتگ۔ بلوچستان ءِ جتائیں دمگ ءَ درجہ حرارت نقطہ انجماد ءَ چہ جہل کپتگ، چریشی ءِ پیش نظر ءَ الرٹ شنگ کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ لوگ ءَ نشتگیں مرشد ءَ ہواری ءَ گوں توشہ خانہ ہالیگ کتگ۔ عمران خان ءَ ہما وہد ءَ مارا دز ءُ ڈنگ گوشتگ بوتگ کہ آ نیمگ ءَ توشہ خانہ ءَ لٹ ءُ پل کنگ ءَ بوتگ۔ نوں عمران خان ءِ ہلاف ءَ کیس جوڑ کنگ باں، اے نالائق اقتدار ءَ اتکگ ءُ سی پیک منصوبہ ءَ تباہ کتگ۔ جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پیپلز پارٹی کراچی ءِ دشمنی، پیپلز پارٹی نہ لوٹیت کہ کراچی دیمروئی بکاں۔ ایم کیو ایم ءُ پی ٹی I ءَ کراچی ءِ ردیں مردم شماری کنائینتگ۔ پی ڈی ایم اے ءِ گوشگ ایں کہ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 336 مردم بیران بوت ءُ 187 مردم ٹپی بوتگ۔ ہار ءِ سبب ءَ 321,019 لوگ تباہ بوتگ اَنت۔ ہار ءِ سبب ءَ درستاں گیش نصیر آباد ءَ تاوان رستگ۔ نصیر آباد ءَ کساس 94,578 لوگ سرجم ءَ تباہ بوتگ اَنت۔ صحبت پور ءَ استیں ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی، بازیں میتگ ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ اَنت۔ بازیں کہول ءَ اے وہد ءَ بے سر ءُ سامانی جاوراں گوں ڈن ءِ سرا کپتگ اَنت ءُ بے بسی ءِ زند گوازینگ ءَ اَنت۔ صحبت پور ءِ دمگ مہراب پور ءِ اثر ترندیں سارتی ءَ ڈن ءِ سرا کپتگ اَنت۔ نصیر آباد ءِ بن شہر ءَ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر ایں۔ ڈیرہ مراد جمالی ءِ شہر ءِ واستہ کروڑاں کلدار ہرچ کنگ بوتگ اَنت، اسٹریٹ لائٹ جنگ ءِ واستہ کروڑاں کلدار ہرچ کنگ بوتگ اَنت، بلے لائٹ انگت ءَ روک نہ اَنت۔ مستونگ ءَ سارتی ءِ زور گیش، گیس بیگواہ، گیس ءِ تنگی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ ءُ دگ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ ادارہ شماریات ءِ ردا اے ہفتگ ءَ گران نیادی تہا گیشی ہم اتکگ ءُ کمی ہم بوتگ۔ لہتے چیزانی نیاد کم ءُ لہتے چیزانی نیاد گیش بوتگ اَنت۔ 51 اژدری چیزانی تہا 20 ءِ نہاد گیش بوتگ اَنت ءُ 14 چیزانی نہاد ءَ کمی بوتگ۔ شہداد کوٹ ءَ بے ایمنی ءُ لٹ ءُ پل ءِ ہلاف ءَ یک رندے پدا زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں کوٹ موٹو چوک ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ شہر ءِ ایمنی جاور نگیگ اَنت، پولیس ءُ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔